ने ने वनिंग अठी मच्छे उरे मतब आओ करगी रास बस खले वनिंग अठी मच्छे उरे मस परवाने ने थेनर समाय करगी छे मना पाबंदे ने सिकिंटस दांग ने सिकिंटस एंग मतलब नहीं उरे करिस गलती बस आइंदा इंशाल्लाह दुम मफक मुसे गंटना ईदाड़े सलो कुछ कना नतम बारिस नियम तेरा नत शिफ्ट खोसुस मुसे गंटन तक नाक आइन नजीयत खास्ते کرگی انت سے خلف جمال آخر واپسی نا کمر ادا سکھاو خلے وتی شاب اسینت پوری سے شکل کن خنتن آو کرگی داس کاو خلے وتی تاس جمال نا کنے کاٹ وے یار علم زو جوڑ کتے او کانک رائی مرے نے عمران علم جوڑ کننگ انتے جوڑ مرو اے گڑا اینون الا الا علم ہمت کزو ک کھلے نو رے تماسو برے رسے ٹک و ولا ڈینڈس کے رے تونا ہاں ماں مدی میرا نام کرے مختار جوڑ کننگ تے مک کرے یار ہمت کبو کہ اس لیٹ مساو پمچ بیداری کہو نیم نہ کٹنی اتے کہ مر کے تنے اور تم فرو او استاد مشتاق بس لگو کہ انشاءاللہ کے تے مچ چن کو کارے مست بچانے مشتاق بھائی خیر گاڑی دار سلفن ہو میر جمال خان گاڑی میں خراب مسوں مارا کو لگو بجوڑ کرنی ہوتے ادا نو میں خیر یارا ٹمبر ور بولا نہ ول سیڈ سلو کر گاڑی خراب ہے بس ہم کہ مشینری خراب ہے جوڑ کر پیش تم نے کہا میر جمال خان بڑو ٹھیک ٹھاک طبیعت سے ٹھیک ہے خیریت اب امر مس گاڑی جوڑ مس یا متف ہاں مختار گاڑی جوڑ مس متن میر صاحب مسونی تیار ہے گاڑی ابا گاڑی جوڑ مت اس مہربانی کبو تفتا نہیں بو لوڈ خالی کا ولا بابو جی امیر صاحب جی بس پیش تمین ہم بو رے کپا زو کا بابا ایڈی لوڈ سر کھو بس جی بس دس پیش تمین جمال دا راٹیم برک دا ڈیورا تی گاڑی سلیفینو یا تو خراب ہے یا تو ہوٹل سے تو سن روش کو نہیں گئی حجی کو بند ہوا مکے تھا ٹھاکر دا خز کی روش کو نہیں دادا جان لگے گاڑی ہے خراب کا پل بس السلام علیکم وعلیکم السلام ابا زوزو پنگا کہتے ہیں چھا تیار مری خیرانا مری سلمان جان ابا زو چھا تیار کزو کھیلو آو جمال خان آو چھا تیار میں نہیں مچھے آرام بری Thank you.
دونوں باڈی گارڈ باوا کر خران میر الا جنتا گدرنگار بیا دا باڈی گارڈ دیتا کھڈے تا خود دا باڈی گارڈ تے اللہ خلے کے سو رغنا او پہ نچرا فس کھڑا تو متھا بس جمال خان ادا خیر ان مس نے دا کنے تو اچ متھا نے دا سمرے تو نے تو مرے ابا نے نے چاوے نے درس کے ونے ان مس اخر بس بس اس کپے آدھے خدا خلے مصیبت دا کری انتظر کی خلے کرا کا بزدہ بلا خبردار اڑے قرآنی نہیں دے رسے اس کا رندر تھا اس کرے خلے سے بس با اتنا تو اینو نا موت بسنے یہ نیٹے دونوں رنگ ہم پر کرا موت مروس نہیں دا سنے خبر تمہیں کی نا موت مرے ہوئے یا مفر ہے ارے کٹ پٹ دا سے پاک دینا موت بس رہی پا موت تو نا بس اس مار قسمت نا جوان اس کے بچہ سے ارے ٹھاکر خل تین تصور سے جمال خان دا دیر سے نکلیں گا ٹی ادا ہادے نہیں کرا سمائی انت خبر اس دا دیر سے جمال نا حکم مرے نا دا سا خلے نا سے ہمت کا بولو فرا کا خلیں کتا ویرے تینوں میں خلے ہوئے جو ہم اس کی خانتا وس کا نہیں دائرہ خورا خبر کی نہ رد تس کرے رد تس کر دے بس چھڑے رہ خورے رہ پینش سما اس ٹھاکور ہم کرے رہے لوفر خلکوری آنون بسوری جمال خان لو فرنا کرے دیتے ہیں نسک ننا دوتے ہیں بچہ نہ تھے بچوں کوٹی مون اللہ جمال خان وہ ننا دوتے ہیں رنگ کھائک اما کے مارے نم پٹے نہ خالے نہ تھے سلوار نمی اچھا سکرنے کا تبیر دازہ خالی دو بسورے مون ان غزہ کرو رہی کھنکنم میر جمال نی اسو باز بے منت تو بندگا سے اس تھاکور نی ان پاننگا ٹیو زا اگر ننا انو بتا وانا امبل نے خلق کا ہنا کے ولام نی ننا ایسا نے منت پیس ولام نی ننا شیف گردہ کیسے ٹھاکر یہ خز کرے نما بلاؤٹ کرا خرتے ٹو پبو یہ انتصاب پاپر نمی ان کا نہیں پاڑنگ کر دے رہی السلام علیکم وعلیکم السلام حال والے سائیں بسم اللہ خیریت بڑا جمال جوڑ بڑا تکڑا خوش دور سائیں خیریت ٹھیک ٹھاک جوڑ بڑا تکڑا خیر خیریت سائیں خوش بڑا ان حال والے خوش خیر طبیعت خیر علی ان کیسا کو ان حساب کتاب صاحب خبر فن و اچارہ کو بندہ بس گیا نا حملہ کری گیا نا نہیں حملہ کری نہیں امرو خیر خواہو بندگا سی اس او امرو لو فرسی تو بندن دروس کرنے کا تاوان دے دا بندگا تے رائے کرے ٹھاکولا سرندر تے سلمانی کیا رہا کہ دا کنی ہم بچا نو ہم دیکھو ٹھاک دا کوشت کرے بیچارا باز ٹھاکور نم دروس کرے رہے کتا وے رہنا بندگا دے رسس سائن ان دروس کتا وان دا خبر اف کیا رہنگا نا دے چل لو فرس سک داڑی میر صاحب اب فائرنگ کرے نن رندر تما نا سی فائر سی رٹ کرے نہیں انتے اینا نر را کشا تھی نہیں والا ننم خانتا وانتے واہ ٹھاکر واہ ہمت کرے نو سینو میرا نہ جانے بچہ پھینو میر صاحب جی صحیح تا بندا کہ نو ایٹ اس تھڑس دعوت کیس کی دانا جانے بچے انشاءاللہ تا تو کرے اخر حفاظت کا کو دا کرے تو خبر نہیں ہڑ دے اوتے روشت کو نہیں فیصلہ لیکن اے نو ایٹ سجی کے سے تے جوان دا بندے نہ خون کرے کنے گڑا کرے تسلائی مارے روشت نہ کیا سولان کہ نا باپ یا مگڑا مارے نہ نہ اخر پٹے رے بھائی ہم کی مارے نہ لوفرے پٹے رے حاضر صحیح میر صاحب تو ننا سائے آخری دم اس کا اول لن تینے تیرون او کا پد میر انو بالکل بالکل باز جوانو بندہ کو ٹھیک ہے دعا تیڑی جا سلمان بھائی بیداری کر دعا تیڑی جا دعا تیڑی انشاءاللہ ٹھیک صحیح تکلیف مام مہربانی سر میر جمال ان سوچ کے سا ایٹے تھڑی سا یا اینا سننا غین تیڑی تینا خیالہ تیڑی
داسکان ایچو 8 میٹر زف تانگی لوفری خلتنور دانا میتی خندا اور تیرا خندڑی ایچو کوکڑ زف تڑنگ مفکا کڈو میر جمال ننیٹی خسو وس سر انشاءاللہ نن کوشش کین پٹین اراڑ خنان خلین اترین میت تنا مونن تہن نے تسلی مریو کا پد گڈ انتس کی مس مری یہ مدا اوری و امبل چھو خلیری میر صاحب نن تو دی خلین سبش مکان سوس چاس مری ابا سوس چام باز مون چام باز رائم مقام بر پروانه بر ان دالوالی سو جمال خلق یا خلط وستے کرگی ای جمال خننگ اسوٹے مگر ٹھاکر اچانک بس ودی بچفے ٹھاکر اچانک بس نیو ٹھاکر اچانک سمس خلوس ٹھاکر مر نہ دوتے ام بچا گڑا ٹھاکر فائر کرے پسٹول کنا دوا تھما نی انتے رکھ کنتا وسس دوتے شین سے کلو کنا دوتے پاس جان سکے مگر توفک دوا کا تھما والا مرفے ٹھے سٹتے شکر مست کہ توفق ایسوس بسوس توفق تگا موڑے نیان سلوسوس اینے زندہ ہی لے توٹے جو مست توفق ایسوس بسوس فلان درنگ کان دم درنگا سوڑی آو کرگی کان اینو اینو یہ پٹو یہ جمال خلو یہ آو کرگی آو آو کھننگ کی بڑو سپین کرامات افنی نی اسی کا کان کرامات تو بازرے رائی مکان خبر تمک نا کرامات نا جمال خان ان سوچ سے دینانوس ادا سوچ دادی انا لوفر خلبو تبا کبوت کرا اس ٹنڈا مرک ادا نن وس کرے لوفر پٹیں گی دس لوفر خننگ پک نا کو بندغ سنن خلو یف ایدا پاپر کے نا کو بندغ خلبو اکنا بندغ لوفر خلبو بس او میر جمال خان ننم نا کا بندغ خلپن نن خلو ایم سمو دشمن نا خلو یی ٹھاکر ابل خنے رے درست کرے کپیر در لوفر درست کے نت میر جمال اب اسیں بخل بود ختم خبردار ٹھاکر ادا ٹھاکر نن خلے نہ جمال نی بچی پسے تے نان کارے مورتو اے کھرگی او ننا میرے ایو نہ باڈی گا ٹوٹ پیسہ لے وے انت او دے ہماری لے وے کنی پر خط نیم پیسے نہ شونکی اس چا نا کاٹو مم کا کنا پیسہ دزیا نی مفت باڈی گاٹھی کرو سنی پیسہ کے خیرات باڈی گاٹھی کی سے اے کھرگی ای تو پیسہ ل پر ہی انت لیکن دا میر جمال نہ میرے بانی کو کنے نے چلے فنگر ٹھئی اڑے نی ریل صفے سو چلے فگنی جمال نہ تو کاٹم کائے چا ودا سا نام کاٹم کائے کو نہ رندر اڑے ہمار بس اس کنا ڈوٹی پاسیں گا سو خیرہ نہ کو نی تو کرا سنگ تو نی را کن کرا دشمن جوڑ مسوس ای امے دے نا اینا دشمن اٹ لال خان نہ برام ما کن تو اوار ای رکھ کن اس تے ویا سچی ہے اڈا تے تو باٹ کریس فرمانا امریکہ اڈے خلق اس کل سوت کن اس چٹ کریس انے لنگڑ کرا سی امے دے نا لنگڑ چر رہیں گی بے سوتے ہم کل کن اس سردشتن کم کریس ای دے آزار کریت نی پنچ آزار کریس ای رکھ کنگ اس پنچ آزار روپئی نا سرکش کریس پنچ آزار نا حیران اڑے کٹوک نا او ارا ایلا نا مارس کی نی داخلو کننگ اس او تو کن ایلا نا مارا لو افسوس دادے سوت کلے انتے نی کنگ اس کرگی برام قسمتی مارے رہ گے برام تے کسو کن تر تو ارا ری کسو مزا پیڈ انو سے سوٹا نسے تی رکھ کنو اس کنا مونا نا سوت ارفیزن تک کلے کنگ اس
کنے ہمیں دیا صفا لنگڑ کرے شامانے تک کرے نے آرام کرے کنا اس پائک داڑے سکنٹس نے دنیا ٹھیل لے پر کرگی نا کی دو کے منڈو نی کھنن کپے سیلو بند راکسو کھنن کپس کرگی خاموش خاموش کھنے کاٹھو مینا ارے جمال خان نی کرگی نا پیڈا خل کس نی کے پیڈا کی جنگ کس تو را پیڈا خل پر را لے ہراری نا خلیف اچھا یہ پیڈا کی جنگ کننگ اٹھ او علم او نی پیڈا کی جنگ کننگ اٹھ پیری چک کننگ افیس جمال خان یہ پیڈا کی جنگ کپر ہے یکا کی جنگ کے وے کرگی ارگرہ تمیز زڑی مارے ارگرہ را اصول روی تس مارے میر جمال خان اسمین تس ابا اسمین تس خیر علم مانتا کی جنگ کننگ اٹھ ہوگی دادے آلوال کر رہے بھائی ہی دادے خفتو نی یکا کی جنگ کننگ افیس نی پیڈا کی جنگ کننگ اس بنا علم اگر نی ہمیں دے آگی دا سو کننگ اس پلو سس دوان تا کنو سس ہموڑی میدانا مقابل مزا کرے گئے او ادا ہی دا سا کلا نمون ہم بشمارے وڈے دا نمون ہم پلی والا پائی کرگی وا بند کننگ کرگی کنا علم نا بلو عزت سینا بلو پینا سینا بلو شان سی دا ہی تا دلے پھگ ہی دے کی دعوت کے وے ہیٹس تھڑے وے اچھو سخراسس تو لکھے گا بو خشم بو کرگی بس خشم بو خشم بو بس کرگی بابا رائی مو بخاری لوگی نو کی دعوت نا انتظام کی رائی مو بخاری کرگی بابا